استاد، استاد، کیمرہ مین، سر، پہلے سن۔ ہیں اساں، تھی کے بے پر ہیں اساں، مارے ہوئے در ہیں۔